اسلام آباد ءِ پارلیمنٹ ہاؤس ءِ تہی دروازگ روگ ءُ آہگ ءِ واستہ پچ کنگ بوتگ ءُ سیکیورٹی ءِ واستہ ایف سی ءَ پارلیمنٹ ءِ تہی کنٹرول وتی دست ءَ زرتگ۔ سیکیورٹی حکام ءِ رد ءَ بندش جتگیں گلانی نیمگ ءَ بیہار رسگ ءِ سبب ءَ پارلیمنٹ ءِ سیکیورٹی ترند کنگ بوتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ توانائی ءِ بچت ءِ واستہ موثر حکمت عملی جوڑ کتگ، وتی ہمک روچی زند ءِ تہا بدلی آرگ المی اِنت۔ ما وہدے سرکار ءَ اتکگ ایں، گواجن کم بوتگ اَنت ءُ مئے ملک ءِ توانائی ءِ بچت ءِ باز ضلورت اِنت۔ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ گوشتگ کہ آئین ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ پنجاب ءِ سروزیر ءَ اعتماد ءِ ووٹ گرگ ءِ حق آئین ءِ درچ ءَ داتگ۔ اگاں اسمبلی ءِ اعتماد آئی ءَ گون اِنت، گڑا آ چہ اسمبلی ءَ اعتماد ءِ وڑ ءَ بہ گیپت۔ کیچ ءِ دمگ اومری کہن ءَ دو ورناہانی دزگیری ءِ ہلاپ ءَ آئی ءِ کہول ءِ مردماں زالبول ءَ زہرشانی درشان کتگ ءُ گوستگیں چار روچ ءَ چہ برجاہ اِنت۔ آہاں کوئٹہ ٹو تربت مزن دگ M8 ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ اَنت۔ صحبت پور ءَ ہار ءِ بازیں ماہ گوزگ ءَ ابید ہار ءِ اثرمندیں مردمانی بحالی جنجال جوڑ بوتگ۔ صحبت پور ءِ دمگ گوٹھ خاون بخش کھوسہ ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ جہمنند ءَ ہچ وڑیں آسراتی نہ رسگ ءَ ترندیں سارتی ءَ اثرمند ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ شہداد کوٹ ءَ سارتی ءِ زور گیش بوگ ءُ گیس بیجاری لوڈشیڈنگ برجاہ اِنت۔ بازیں دمگ ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ گیس ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک ورگ گرادگ ءُ آپ ءِ گرم کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ لاڑکانہ ءِ گیشتر ہار اثرمندیں کوچگی دمگ ءَ انگت ءَ ہار ءِ آپ اوشتاتگ۔ آپ ءِ کشگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ، چریشی سبب ءَ مہلوک مزنیں کچ ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ بے وسی ءِ زند گوازینگ ءَ لاچار۔ خضدار عباس مارکیٹ ءَ ناشناسیں مردم ءَ دستی بمب چگل داتگ ءُ جستگ، تراک ءِ سبب ءَ دو مردم ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ ٹپی گورنمنٹ ٹیچنگ اسپتال خضدار ءَ سر کنگ بوتگ ءُ ویل ءَ پد سیکیورٹی فورسز ءَ دمگ انگر کتگ ءُ ملزمانی پٹ ءُ پول بنا کتگ۔ کلات ءَ آرت ءِ نیاد گیش بوگ ءِ سبب ءَ نیزگاریں مردم ءِ جنجال دو سری بوتگ اَنت۔ 20 سیر ءِ آرت ءِ گونی 2300 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ آرت ءَ ہوار ایدگہ وردنی چیزانی نہاد ءَ گیشی بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ کندکوٹ ءَ میونسپل کمیٹی ءِ نادلگوشی ءُ نابودی ءِ سبب ءَ گٹر ءِ آپ دگانی سرا تالان اِنت، چریشی ءِ سبب ءَ مہلوک پہ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مہلوک ءَ گوں سندھ ءِ بلدیات ءِ وزیر ءَ لوٹ کتگ کہ ایشی نوٹس ءَ بزوریت۔ ڈسکہ ءَ سرکار ءِ نیمگ ءَ پیٹرول ءِ نیادانی کمی ءَ پد ہم گران نیادی کم نہ بوتگ۔ گران نیادی سبب ءَ نیزگاریں مہلوک پہ دو وہد ءِ نان ءَ ہم جنجالے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ما ہمے سرپد بوتیں کہ سرکار ءِ نیمگ ءَ تیل ءِ نیاد ءِ کمی ءَ پد وردنی چیز ءِ کمی کئیت، بلے وردنی چیز روچ پہ روچ گیش بوان اَنت۔ کندکوٹ پولیس تھانہ رسالدار ءِ سیمسر ءَ دو ٹولیانی نیام ءَ تیرگواری، آسر ءَ دو مردم بیران۔ لاش سول اسپتال کندکوٹ ءَ سر کنگ بوتگ ءُ ہژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ دست ءَ دئیگ بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ 2018 ءَ ما وہدے سرکار یلہ داتگ، دیمروئی بجٹ 1000 ارب کلدار بوتگ، نوں دیمروئی بجٹ کم بوتگ ءُ 550 ارب کلدار اِنت۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ تیرگواری ءِ ویل ءَ یک پولیس کارندہ بیران بوتگ، سائیڈ سپر ہائی وے ایس ایچ او میمن گوٹھ تیرگواری ءَ ٹپی بوتگ۔ ایس ایچ او کورنگی ءِ رد ءَ زمان ٹاؤن ءَ چیکنگ ءِ نیام ءَ پولیس کارندہ شکی مردمانی دارگ ءِ کوشست کتگ، آہاں پولیس ءِ سرا تیرگواری کتگ ءُ یک پولیس کارندہ بیران بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ سندھ ءَ بد انتظامی ءِ سبب ءَ مہلوک ءَ پگار رسگ ءَ نہ اِنت۔ ارباں کلدار ءِ بجٹ لٹ ءُ پل ءِ آماچ بوگ ءَ اِنت، دیمروئی منصوبہانی سرا ہم بجٹ ایر کنگ ءَ نہ اَنت۔ سندھ ءِ اسپتالانی جاور باز خراب ءَ، کراچی اسپتال ءِ دگہ صوبہانی نادراہی ءِ بار ءَ ہم اوپار کنگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون بابر اعوان ءَ گوشتگ کہ اسلام آباد ءَ یک ٹارگٹڈ آپریشنے بندات کنگ بوتگ۔ اے آپریشن انگت ءَ برجاہ انت۔ اسلام آباد ءَ نگیگیں جاور ودی بوتگ اَنت، ایمنی جاور نگیگ اَنت ءُ دیمپانی وزیر ردیں بیان دئیگ ءَ انت۔ بنجاہی وزیر امین الحق ءَ گوشتگ کہ 5G business friendly جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ باندات ءَ مزنیں شہرانی ہاسیں جاگہاں 5G چکاسی کوریج بندات کنگ بیت۔ اولی ترجیح تیوگیں ملک ءِ 4G technology ءِ دائرہ ءَ شاہگان کنگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر علی زیدی ءَ گوشتگ کہ سندھ سرکار ریاستی ناشرکاری کنگ ءَ ماسٹر انت۔ گچینکاری ءَ 20 روچ پیسر سیاسی مردم ایڈمنسٹریٹر جوڑ کنگ بوتگ۔ چیف سیکرٹری سندھ ءُ صوبائی الیکشن کمیشن ءَ نمدی نبشتہ کتگ کہ یک گلے شپ ءِ تاروکی ءَ ایڈمنسٹریٹر ایر کنگ ءَ انت۔ نیب ترمیم ءَ پد پیسریگیں صدر آصف علی زرداری، پیسریگیں مزن وزیر نواز شریف ءُ یوسف رضا گیلانی ءِ ہلاف ءَ نیب ریفرنس واتر دیم دئیگ بوتگ اَنت۔ احتساب آمدگس ءَ نیب ترمیمی آرڈیننس ءِ درچ ءَ ہما ریفرنس نیب ءَ واتر دیم داتگ اَنت، ایشی ءِ تہا ملزمانی سرا 11 کروڑ ءِ بہتام بوتگ۔ نیب ترمیم ءَ پد 50 کروڑ کلدار ءِ بہتام ءِ سرا نیب کیس جوڑ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ بنوں ءُ ملک ءِ دگہ دمگاں ناشرکاری کاروائی ترندیں لبزاں گوں ایر جتگ اَنت ءُ گوشتگ کہ ریاست ءَ ہچ ناشرکاری ٹولی یا گل ءِ دیم ءِ سرا جہل نہ کنت۔ ناشرکارانی ہلاف ءَ آئین ءُ قانون ءِ درچ ءَ کاروائی کنگ بیت ءُ ناشرکاری بنجل ہم ہلاس کنگ بنت۔ پاکستان ءِ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ گوں امریکہ ءِ ہواری ءَ کار کنگ ءِ واہشمند آں، گوں امریکہ ءِ جتائیں پڑ ءَ سیادی مھکم کنگ لوٹیں۔ دری کارانی وزیر جوڑ بوگ ءَ پد دری کارانی پالیسی باز ارزشت داتگ۔ نیشنل پارٹی ءِ راہشون سینیٹر طاہر بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک بلوچستان ءِ ملکیت ءِ، ایشی ءِ بنجاہی سرکار ءَ دئیگ ءِ مذمت ءَ کنیں۔ بائدیں پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءِ ایجنڈا ءَ ملک ءِ بدحالیں معیشت ءُ ریکوڈک ءَ ہوار بوتین انت۔ ریکوڈک منصوبہ بلوچستان ءَ ہوار بوتگیں ملک ءِ واستہ دیمروئی ءُ وشحالی ءِ سبب جوڑ بوت کنت، بلے اے بد انتظامی ءِ آماچ انت۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ شپ ءِ ساعت 8 ءَ ہوٹلانی بند کنگ ءِ فیصلہ لکھاں مردمانی معاشی کوش انت۔ سرکار ءِ گورا تیل بہا زورگ ءِ واستہ نیست ءُ لین ءِ بچت ءِ واستہ نوکیں راہبند اختیار کنگ ءَ انت۔ درستیں کابینہ درملکی تر ءُ تاب ءَ دزگٹ انت۔ بنجاہی وزیر ءُ نون لیگ ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ اعتماد ءِ ووٹ ءَ بزوری ءُ پنجاب ءِ سرکار ءَ یلہ بداں۔ اسمبلی پروشگ ءِ شوق کے پی کے ءَ پورا بکن، پنجاب اسمبلی پروشگ آسان نہ انت۔ مسلم لیگ کاف ءِ راہشون مونس الہی ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ءِ پروشگ ءِ حکمت عملی سرجم کنگ بوتگ، پی ڈی ایم ہمینچو کوشش بکن، آ زوت ءَ گچینکاری کنائینگ ءَ داشت نہ کنت۔ ملک ءَ چہ جیڑہاں کشگ ءِ یکیں راہ نوکیں گچینکاری انت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ سی پیک، سیندک ءُ ریکوڈک ءَ ہوار درستیں گواجن بلوچستان ءِ سرا ہرچ کنگ بہ باں۔ پسنی ہم سی پیک ءِ بہر جوڑ کنگ ءُ بحال کنگ بہ بیت۔ ما جائز ءُ بنگی لوٹ منگ نہ بوتاں، ما گوادر ءَ سرجم ءَ بند کنیں۔